السلام عليكم الزول الفلاوين، كي راكم دايرين؟ راكم بيان؟ وين رانا خويا زين؟ وين؟ رانا في مطار جنيف. وين جاي هذه جنيف؟ جنيف في سويسرا. سويسرا الله يبارك. باسكو على بالك الناس راهم يسقسوني يقول لك كيف راك تدور ما عندكش الفيزا وكل شيء، الوغ اسكو كاين لاباف هنا ولا لا؟ لا هنا عندك كيما نقولوا لي فول انتيريور، لي فول اوروبيان شنغن بلا لاباف، تدخل افيك اون بيس ديدونتيتي نورمال صح. لي باطا لو كان نخرج منها اسكو كاين بوليسيه ولا لا؟ نو كاين دي كونترول الياتوار، ما عندكش لي كونترول فيكس كيما نقولوا. داكور. راكم تسمعوا ولا لا؟ ما كاش كونترول. هذه واش شنغن كانت 29 شحال 15 بيس صح؟ شنغن سي 27 بي. 25 بيس. 27. Ça c'est l'Europe, mais Schengen c'est moins. 25 l'Europe, 25 شنغن. يعطيك الصحة. راكم تسمعوا؟ في أوروبا دورو نورمال بلا ما كان لا فيزا لا والو، نورمال كيما وعدك باص الطوبيس نورمال عادي. والرئيس راه هنا ولا لا؟ شنو قلت لك؟ الرئيس راه هنا ولا لا؟ قالوا راه في سبيطار اش يو جي دو جنيف، اوبيتو يونيفرسيتير دو جنيف. راهم يقولوا بلي راه هنا، راهم يقولوا ها ما يشعلوش. قالوا لي جورناليست اللي جاو داروا لانكيت، داروا لا فيديو اون كاميرا كاشي، شفنا خو الرئيس. صح. هو شكون اللي شافه؟ هو حتى واحد ما شافه. راكم تسمعوا؟ حتى واحد ما شافه. حتى واحد ما شافه. يا سي شريف تابين في البلاد. انا من مسترانيم. الله يبارك. اصلي من الشلب. الله يبارك على مسترانيم. مسترانيم زايد في مسترانيم. خير الناس على بالكم بلي الناس تخاليم الناس تعرف بكم، تعرفوا علاه؟ باسكو انتوما الاولى اللي درتونا حاله ومن بعد كاع تبعوا ويعطيكم الصحه كاع في 48 ولايه بصح ديديكاس سبيشال مستغرب، باسكو انتوما الاولى اللي يعني استعرفتوا وقلتوا بلي سا سوفي ويعطيكم الصحه. ومن بعد بيان سور ما تلمسان حتى العنبه واش نقول لكم بمسيله قلمه سكيدار سنتينا وهران اكسيتيرا اكسيتيرا. بارك الله فيكم يا مستر علي. صافي بليزير سي شريف. وانتو كنتو نشوف الرئيس عوزة ومن بعد السبعه كما قلت لكم اليوم. وانتو الله يحفظك. 7 اليوم. فوالا 7 اليوم ان شاء الله. يعطيك الصحه خويا. صحه. ميرسي بوكو الله يحفظك. ميرسي بوكو. صحيتو انكيشه صحيت. فوالا دوك تشوفوا نخرجوا دوكا راني في لي باكاج. دوك تشوفوا بعينيكم نخرجوا عادي فوالا بكل شفافيه. دونك راهي 10 غير. فوالا شوف محطوط قال لك غير ديكلاري نوثين تو ديكلير. راكم تشوفوا ديوانه. هيا بسم الله. راكم تشوفوا الخرجه. ما كان لا ديوانه لا والو. راه ما كان حتى واحد يهضر معاكم. عليكم السلام. واش راك؟ لاباس رشيد؟ خير. هيا الله يحفظك خويا. شريتها جايه بارتو ما شاء الله. يعطيك الصحه خويا. صافي بتجا. اهلا خويا. مرحبا بكم. صباح الخير. كي راكم دايرين؟ صافا شويه؟ لاباس. Les Algériens partout. Bien sûr avec plaisir خويا. Avec grand plaisir. ميرسي. راك فيديو خو. نو شو راح بالله هكاك Je peux juste prendre une photo? Je suis pas algérien. Mon beau-frère a fait ça, ils sont algériens. Vous êtes un être humain, non? Je suis un être humain. Il n'y a pas que les Algériens qui ont le droit de prendre des photos quand même. C'est sûr, c'est sûr. Allez, let's go. Et vous êtes où exactement? Bah, Genève, mais de la Jordanie, d'Amman. الله يبارك. أردن راكم تشوفوا أردني ما شاء الله. الله يحفظك خويا. Merci beaucoup خويا. Merci à toi. يعطيك الصحة. C'est gentil, bon courage. صحيتو. Merci. Bien sûr avec plaisir. Merci. صحيت خويا الله يحفظك. Merci beaucoup. مش عليك سي بون؟ جوست نعاودوا بشوية. نعاودوا بصح راك فيديو خو. شو لازم ندير هنا؟ فوالا. صحيح. ان شاء الله تنجح. ان شاء الله ننجحوا ان شاء الله. ان شاء الله. يد في اليد ان شاء الله. الله يحفظك خويا. صحيح. صحيح ميرسي. فوالا دوكا وهي سي شريف يا تاع علامه هنايا فور. في سويسرا. فور. سي بور سا الرئيس يجي هنايا.
سخب بزاف دراهم كي كان وزير الخارجيه. ما بالناش دراهم من جاو سي من السرقه سي اوفيسيال ولا بيان سور سي اوفيسيال سيور. المجلس المحاسبه تاع البلاد هما اللي قالوها ماشي انايا. اوفيسيال حاجه رسميه معلومه رسميه. راكم تشوفوا ولا لا؟ معلومه رسميه. روحوا تحوسوا لا شويه روحوا تعرفوا لا شويه شحال لا مافيا تاع البلاد شحال نبغي لا شويه لا سويس كما يقولوا سي لا بنك مونديال. لا بنك مونديال تاع السراقين. شحال يبغوا يستحفظوا عليهم هذا لا مافيا ويتهلاو فيهم وكل شيء. لا شوي جامي تعكر البلاد جامي كريتيك جامي الجزائريين. Ils sont neutres la Suisse. صحيح. Et pourquoi t'as peur خويا؟ Allez تخاف. Regarde je vais cacher ça. Regarde je cache. الله يحفظك. Ça va? Bien. Ça va, Alhamdoulilah. Je t'ai vu, t'es arrivé avec l'Ouvre France. C'est moi qui l'ai dit. C'est vrai. Eh, fort. Ils y jettent la France. كيف. J'ai pris 2 billets au Caimaret. Ça va. والله الحمد لله خير. الله يرحمك ربي. Ça va وصلك خوش. يا راك تتبع. راك تتبع البلونسي. بون نجاوب على خونا طاهر بيسوم. والله طاهر بيسوم والله شوف الله يحفظك. الله يبان فاتر تولي حاله في باتها تعرف لا même في الشونتي يطلعوا كاع الفوق. والله لا والله. ايه الشاويه فور. C'est juste والله les manifs. Wallah, il ne faut pas faire des problèmes, c'est tout. Wallah, il ne faut pas rentrer dans le de l'État et tout. Des manifs, mais c'est le meilleur. لا مش هي انا عارفها. يا ودي هذا بالعربي ولا مازيغيه هضر لها. اهلا واش راك؟ اخبارك؟ انا من المغرب. خير الناس خويا. اجا شوف خير الناس يا خونا العزيز هاكم شوفوا رانا كاع خوا وكاع خوت. كلنا خوت. الله يحفظك خويا. صافا شويه. فوقاش غنطيحوا داك لا فرونتيير. شوف كي تحبسوا المحاضره هذاك النهار نحلوها نورمال. لابد حيت خوت. بيان سور شوف اقلع لنا الكيف هذاك ونحلوا الحدود سي بون. صافاش يعطيك الصحة. الله يحفظك شكرا لك خويا. شفتوا ولا لا؟ ها شوف ما شاء الله اردن مغرب جزائر كاع دوكا صحيح. الله يحفظك خويا في الامان. والله باتنا درت من الحاله. سعاده. انا خوش باغي على l'hôpital pour voir. Alors, شفت الرئيس ولا لا؟ Il voulait pas me laisser. Il y avait 2 agents de sécurité. Des agents de sécurité, ils voulaient pas me laisser, même pas pour aller voir, même son frère et tout, il y avait personne. Mais tu sais que c'est une comédie ou pas؟ C'est possible. هذه مسرحيه هذه c'est كوميدي. ما يقولوا بلي الرئيس رانا ما كان لا رئيس لا والو راه فيكم جيلاتها مسكين ربي يرحمه. Je sais pas, là, mais je comprends pas. Là, je suis arrivé, il m'a dit vous allez où? Je dis je vais rentrer voir quelqu'un. Il m'a dit qui? Il m'a dit j'ai compris pourquoi vous êtes là. Il m'a dit c'est même pas la peine. Ah c'est pas la peine Ils قال لك. reçoivent 15 000 appels par jour. 15 Le standard, 15 000 appels par jour. C'est pas vrai. راكم سمعوا 15,000 تليفون كل يوم الجزائر يعيطوا. بيانتو 40 مليون ان شاء الله. ياه. Le standard il a explosé. Il a explosé hein. Explosé des appels surtout venant d'Algérie. Bien sûr. الشعب الحق ويعرفوا راه الرئيس هذا. Et beaucoup d'Algériens en Suisse se sont rendus sur place aussi. Il y a déjà je pense des regroupements. On va pas dire manifestations mais des regroupements sur place. C'est très bien. Pour déjà demander des nouvelles. Mais les Suisses ils donnent pas de nouvelles. Il est vraiment là. راكم تشوفوا مافيا تاع سويسرا فادي ما تطيح تخبر. كارثة. Oh, et dans une semaine, je vais descendre au bled. Wallah, je vais faire la manif avec vous. Hein. Manifestation pacifique. Wallah, c'est le meilleur qu'on a. Wallah, il faut pas rentrer dans leur délire. Il faut pas faire des problèmes. Parce qu'eux, ils veulent créer des problèmes bien chouettes. في بعضنا احنا et tout. Mais ما لازمش ندخلوا في l'état تاعهم dans leur délire. والله نديروا لي مانيف نديروها في النهار العشيه ندخلوا الدار فرحانين قاعدين مع الوالدين مع لا فامي تو غدوه لوندوما سا باغي. مي والله يفو ديرها غير سلميه وما لازمش ديروا لي بروبليم غير في بعضكم برك باسكو الشعب والله غير خاطي. لي دوك فقنا الميتو روحوا بتيتا بتيت شويه بشويه حتى وين الجوفرنمون دا يروح. والله ان شاء الله مافيا سورتو. Inch'Allah, mais j'espère qu'on se croisera, Inch'Allah. Là, voilà, j'étais au boulot. Voilà, regarde, j'ai pris ma pause, je suis venu juste pour le voir. Hein. Wallah, Allah yahfadek, khoya. Wallah. Ça fait plaisir, Algériens. Comme tu vois, les hommes, les Algériens. باتني شاوي عين توتا. الله يبارك. فادي شاوي في راسي على بالك. أنا فادي شاوي في راسي يا الخوا. مشاريع مكسرة. مشاريع مكسرة ما كانش ما نوليش الله. صالح ديري ماهوش شاوي هذا. ها؟ ديري.
والشاوي انا الشاوي قال لك وخر، على توخر راك شاوي روح جوسكا لا فان. غلبك انا اسمع طاحت لي. اسكورتي كيما لا بوليس تاع البلاد. Non, mais différemment. Je peux montrer معليش؟ Non. Ok, très bien. Franchement, c'est une fierté. يعطيك الصحة. Vous avez une détermination incomparable. Vous êtes homme de la situation. Et vous avez un plan A, plan B, plan C, plan D. Vous êtes le seul à l'avoir. Par contre, moi, j'aurais juste une petite question. J'ai vraiment peur que les résultats, ils vont faire quand même passer. Courage des urnes. Moi, je pense pas. Je pense J'ai pas. vraiment peur de ça parce que je sais que vous allez être élu. Ça, c'est sûr et certain. Tout le monde est derrière vous. Je vous suis depuis le début. Et moi, j'ai peur que voilà, que يخلطوا كل شيء ويفوتوا كمان بالدفاع. جو بونس با ضعف عليه باسكو في التاريخ تاعنا شفنا وصفه مع الفيس في 91 كي الشعب يوقف امام المكتب الاصوات ويحمل صندوق كان لا ترافيك لا تصوير. Mais il faut que le peuple surveille les bureaux de vote. Il y a 60 000 bureaux de vote. Quand il y a les bureaux de vote qui sont surveillés par les citoyens, il n'y a pas de trafic. Vous avez une équipe derrière vous qui vous accompagne? Oui, on a déjà 150 000 personnes qui sont inscrites pour pouvoir surveiller les bureaux de vote. مي سيرفيي ولا غير سيرفيي تاع خويا راكم تشوفوا 15 مليون جزائريين خرجوا تلقى بلي دوكا راه معولين. Non, ouais, je sais, mais voilà, mais je te dis, oui, voilà, ils sont en tout cas, voilà, ils sont incapables du tout. Non, cette fois-ci. Parce que قسم بالله والله لا dernière fois والله ما نكذب عليكم parce que la dernière fois je regardais la télé نشوف الشعب كان الشعب ولاد تاع البلاد يبكيو. J'ai eu des mamans, ils pleuraient et tout. قسم بالله ça m'a touché. والله ça m'a touché. C'est tellement قاعد نشوف سي كي سي برومي مينيستر هذاك وين راح زعما قالوا يا بوتفليقه بعث لكم une lettre et tout. والله سي با غي دي تو. والله لا lettre c'est eux qui l'ont fait. C'est le gouvernement وما داروها بالهم ارواحهم et tout. باسكو ماشي بوتفليقه هو اللي كتبها وبعثها الشعب. والله ما دار ما بعث والو. قسم بالله واش تخاوي لا je sais comment ça se passe والله. Je sais le jour il est arrivé et là je te dis là il est en Suisse là encore. والله il est pas parti, il est toujours là. Mais والله انا الولاد هذوك تاع البلاد والله كيما خاطو والله هما اللي شفوني والله سي سا كيما والله سا ما توشي والله سا ما توشي تاع حرقه قلبي تاع يبكي ومساكين مي الحمد لله والله فقراهم دركا ايتو مي ان شاء الله الجوفرنمون يبقى ديجاجي والله ان شاء الله خويا ان شاء الله. خويا عزيز كلمه اخيره قبل ما نروحوا نشوفوا الرئيس تاع ديبو. راك اون ديريكت يا خو. ما تخافش تخافش خويا. شوف لاك في سويسرا تخاف. والله ما فهمت والو انايا. والله لا وريتك هكاك بعد نوريلك شوف. لازم حتى واحد ما يخافش. تا كومبريني ولا لا؟ واحد يقول حاجه عاود يقعد معايا يقعد. انا سي با كيسيون نورمال ربي معاك ان شاء الله. الله يحفظك معنا كل جميع خويا الله يحفظك. تحيه للجزائر والله كما قلت لكم لي ماني يفرحوا بالعقل والله سلميه با دو بروبليم والله باسكو هما والله ils cherchent à faire des problèmes entre nous في الشعب حنا في بيناتنا والله ils cherchent à faire des problèmes entre nous mais ما تدخلش في الدير تاعهم والله مي ان شاء الله تفوت خير ان شاء الله. وتحيه للجزائر. الله يحفظك خويا. الله يعاونك. فوالا ا توت الور 11 ان شاء الله امام المستشفى تاع الرئيس مسكين كي غاردي او فري. السلام عليكم.